درود شريف. السلام عليك يا سيدي يا حبيب الله. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم. هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم. محمد مصطفى آئے محمد مصطفى آئے بہاروں پہ بہار آئی، زمیں کو چومنے زمیں کو چومنے جنت کی خوشبو بار بار آئی۔ میرے آقا آئے میرے آقا آئے بہاروں پہ بہار آئی، زمیں کو چومنے جنت کی خوشبو بار بار آئی۔ رسول اکرم کی ہے محفل، رسول اکرم کی ہے محفل، अदब से दामन बिछा के बैठो। है जिनकी महफिल, है जिनकी महफिल वो आ रहे हैं, है जिनकी महफिल वो आ रहे हैं, दिलों के रास्ते सजा के बैठो। है जिनकी महफिल, है जिनकी महफिल वो आ रहे हैं, दिलों के रास्ते सजा के बैठो। मुअज़्ज़ज़ सामीन व हज़रात, आशिकान मुस्तफ़ा, ग़ुलामान मुस्तफ़ा, मां तव्हांजे साम्हूं तक़रीर करण जे लाइ न आहियां बीठो, बसि सिर्फ़ ऐं सिर्फ़ मोहम्मदी लिस्ट, हुसैनी लिस्ट में नालो लिखाइणो हूंदो आहे। हिते तक़रीर करण जी ज़रूरत न आहे। हिते तक़रीर करण जी ज़रूरत न आहे। हिन दर ते अची, बसि मां इहो ई अर्ज़ु रखंदुमि, हिन दर ते अची सची मोहब्बत, सचे अक़ीदे सां, दिलि खे मज़बूती सां, अक़ीदो जंहिंजो मज़बूत हूंदो आहे त हुनजी दिलि बि मज़बूत हूंदी आहे। ऐं झोलनि खे मज़बूती सां। मज़बूत झलण, मज़बूती सां झलण, सचे अक़ीदे सां, मोहब्बत सां झलण हुसैनी ग़ुलाम जो कमु हूंदो आहे। उन झोलनि खे भरणु सरकार मदीना, शहनशाह मदीना जो कमाल हूंदो आहे। बेशक। अवां सभु सचे अक़ीदे, सची मोहब्बत वारा आहियो। चवण जी हिते ज़रूरत न आहे, सिर्फ़ मां उन्हनि जे लाइ चवंदो आहियां जेके नवां महफ़िल में ईंदा आहिनि। तव्हांजो त अक़ीदो मज़बूत आहे, त ॿियो इहो बि अर्ज़ु रखंदुमि, सचे अक़ीदे सां, सची मोहब्बत सां ख़ाली झोलनि खे सिधो रखणु असां तव्हांजो कमु आहे। उन ख़ाली झोलनि खे भरणु अल्लाह जी अता सां असां तव्हांजे कामिल अकमल मुर्शिद जो कमु आहे। सुभान अल्लाह। हीअ उहा रूहानी ईमानी नूरानी महफ़िल आहे। हे तव्हांजो इरादो त आहे, पर हिते अचणु हीअ अल्लाह जी घुर रज़ा आहे। जहिड़ी तरह को आशिक़ थो फरमाए, महबूब की महफ़िल को, महबूब की महफ़िल को महबूब सजाते हैं, महबूब की महफ़िल को महबूब सजाते हैं, आते हैं वही जिनको सरकार बुलाते बुलाते हैं। सुभान अल्लाह। ये सरकार मदीना, शहनशाह मदीना जे शान ज़िक्र जी महफ़िल आहे। हिते इरादो करण हुसैनी ग़ुलाम जो कमु हो, जॾहिं तव्हां ते नज़र पए थी त पोइ चवणो पवंदो हिते पहुचाइणो अल्लाह जो कमु आहे। ڇا عرض ڪيم هتي اچڻ اوهان جو اها الله جي گهر آهي. اها الله جي رضا آهي. جاتي الله جي رضا هوندي آ ته اتي الله جي عطا به هوندي آ. اتي الله جي عطا به هوندي آ. پوء مان اهو ئي عرض رکندم خالي جهولين کي سچي عقيدي سان. مضبوطي سان جهلڻ اسان ۽ توهان جو ڪم آهي، ان خالي جهولين کي ڀرڻ، ڀرڻ، الله جي عطا سان اسان ۽ توهان جي ڪامل اڪمل مرشد جو ڪم آهي. هتي عرض رکڻ جي ضرورت ئي ناهي، آزمائڻ جي ضرورت ئي ناهي، دل ئي دل ۾ عرض رکڻ اسان ۽ توهان جو ڪم هوندو آ، ڪم هوندو آ دل ئي دل ۾ عرض رکڻ. ڪي اهڙا به آهن، سڀ ته مرشدن ڪريمن وٽ نه پهچندا هوندا نه. هن محفل ۾ ڪي اهڙا به آهن جيڪي نظرن سان دل ئي دل ۾ عرض ڪندا هوندا. نظرن سان دل ئي دل ۾ عرض ڪندا آهن. خدا جو قسم آ جيڪي به نيڪ تمنائون کڻي ايندا آهن اهو اهي تمنائون اهي تمنائون ته الله جي ڪامل اڪمل ولي جي صدقي الله تعالي ان جي دل جون تمنائن کي پوريون فرمائيندو آهي. جيڪو گهرڻ ايندا آهن، الله تعالي پنهنجي ڪامل اڪمل ولي جي در کان انهن کي ونڊ الله جي ڪامل اڪمل ولي جي ذريعي عطا فرمائيندو آهي. اڄ اسان ۽ توهان هتي ونڊ وٺڻ آيا آهيون. اسان ۽ توهان هتي ونڊ وٺڻ آيا آهيون. ڪهڙو ونڊ؟ هيء دنيا به اسان جي آباد ٿئي، قبر به آباد ٿئي ته قيامت ۾ به اسان گنهگارن جا هٿ هجن، پاڪ دامن سرڪار مدينه شهنشاهه مدينه جي هجي. اها ئي اسان جي تمنا آهي ته الله به راضي ٿئي ته الله جو حبيب به راضي ٿئي. هي اسان عاشقن جو مهينو هلي رهيو آهي. هي اسان عاشقن جو مهينو ربيع الاول شريف هلي رهيو آهي. وڏي شان وڏي عظمت وارو مهينو. وڏي مقام وارو مهينو. هن مهيني ۾ اسان ۽ توهان جي دلبر نبي، يتيمن جي يار نبي، بيواهن جي واهه نبي، غريبن جي والي نبي، يتيمن جي يار نبي، بيواهن جي واهه نبي، سرڪار مدينه شهنشاهه مدينه جي آمد ٿي ۽ تمام مهينن کي شان مليا ته هن مهيني جي صدقي مليا. ته مان پنهنجي موضوع تي هلندم، سڀ تعريفون الله تعاليٰ جي لاء آهن، جيڪو خالق و مالڪ آهي. الله ئي معبود آهي، الله ئي مقصود آهي، الله وحده لا شريڪ آهي. الله تعاليٰ جي قدرت بي مثل بي مثال آهي. الله تعاليٰ جي قدرت بي مثل بي مثال آهي. تمام درود و سلام. تمام درود و سلام بي شمار درود و سلام آقا عليه الصلوة والسلام جي ذات مقدسه جي مٿان. الله تعالي پنهنجي پياري حبيب محمد مصطفي احمد مجتبيٰ صلّي الله تعالٰي عليه واٰله وسلّم کي وڏي شان، وڏي مقام، وڏي عظمتن سان هن دنيا جي تختي تي مبعوث فرمايو آهي. سرڪار جي آمد جي صدقي. سرڪار جي آمد جي صدقي. الله تعالي. مؤمنن تي سرڪار جي آمد جي صدقي الله تعالي ايمان وارن تي پنهنجو فضل به فرمايو آهي ته الله تعالي مؤمنن کي پنهنجي رحمت به عطا فرمائي آهي. ان الله جي فضل ان الله جي فضل ۽ رحمت تي خوشي ڪرڻ جو الله تعالي پاڻ حڪم فرمائي رهيو آهي. الله تعالي قرآن مجيد فرقان حميد ۾ ارشاد ٿو فرمائي. الله تعالي فرمائي ٿو، قل، منهنجا حبيب تون فرماء. قل بفضل الله وبرحمته فبذلک فليفرحوا قل منهنجا حبيب تون فرماء منهنجا حبيب قل منهنجا حبيب تون فرماء الله جي فضل الله جي فضل ۽ الله جي رحمت تي خوب خوشي ڪيو، خوب گهڻي خوشي ڪيو. هو خير مما يجمعون، هو خير مما يجمعون، اها خوشي ڪرڻ. الله جي فضل ۽ رحمت تي اها خوشي ڪرڻ اوهان جي مال و ملڪيت، دنيا دولت، هر شيء کان وڌيڪ بهتر آهي. الله تعالي ڇا فرمايو؟ الله جي رحمت ۽ فضل تي خوشي ڪرڻ جيڪو به توهان دنيا ۾ گڏ ڪيو ٿا يا گڏ ڪيو آهي، دنيا دولت، هر شيء کان وڌيڪ بهتر افضل آهي. هن آيت ڪريمه مان مراد الله جو فضل ۽ الله جي رحمت. هن آيت ڪريمه مان جهڙي طرح الله تعالي فرمايو نه قل بفضل الله وبرحمته فبذلک فليفرحوا هو خير مما يجمعون. هن آيت ڪريمه مان مراد الله جو فضل ۽ الله جي رحمت سرڪار عليه الصلوة والسلام آهي. جهڙي طرح الله تعالي قرآن مجيد فرقان حميد ۾ ارشاد ٿو فرمائي، وعلمک ما لم تڪن تعلم وعلمک ما لم تڪن تعلم وڪان فضل الله عليک عظيما منهنجا حبيب! منهنجا حبيب! جيڪو ڪجهه تون نه ڄاڻيندو هئين، اهو سڀ ڪجهه، منهنجا حبيب! جيڪو ڪجهه تون نه ڄاڻيندو هئين، اهو سڀ ڪجهه اسان توکي ڄاڻائي ڇڏيوسين. وڪان فضل الله عليک عظيما ۽ منهنجا حبيب! تنهنجي مٿان مان الله جو عظيم فضل آهي. ان مان معلوم ٿيو ته سرڪار عليه الصلوة والسلام الله جا عظيم فضل آهن. ڇا عرض ڪيم؟ ان مان معلوم ٿيو ته سرڪار عليه الصلوة والسلام الله تعالي جا عظيم فضل آهن. الله جي فضل تي خوب خوشي ڪرڻ الله جي فرمان تي عمل ڪرڻ آهي. الله جي فضل تي خوشي ڪرڻ الله جي فرمان تي عمل ڪرڻ آهي. سرڪار جي آمد جي خوشي ۾ سرڪار جي آمد جي خوشي ۾ ميلاد ملهائي سرڪار جي آمد جي خوشي ۾ ميلاد ملهائي سرڪار تي درود و سلام موڪلي الله جو شڪر ادا ڪرڻ الله جي فضل تي خوشي ڪرڻ آهي. الله جي فضل تي خوشي ڪرڻ آهي. وبرحمته الله تعالي ڇا فرمايو؟ وبرحمته وبرحمته الله تعالي فرمايو وبرحمته منهنجي رحمت تي خوب خوشي ڪيو منهنجي رحمت تي خوب خوشي ڪيو جهڙي طرح الله تعالي قرآن مجيد فرقان حميد ۾ ارشاد ٿو فرمائي وما ارسلناک الا رحمة للعالمين. منهنجا حبيب، منهنجا حبيب، اسان توکي نه موڪليوسين مگر، مگر، ائين نه موڪليوسين منهنجا حبيب، منهنجا حبيب، اسان توکي نه موڪليوسين مگر تمام جهانن جي لاء رحمت بڻائي پوء موڪليوسين. منهنجا حبيب! اسان توکي نه موڪليوسين مگر تمام جهانن جي لاء رحمت بڻائي موڪليوسين. معلوم ٿيو ته سرڪار عليه الصلوة والسلام معلوم ٿيو ته سرڪار عليه الصلوة والسلام الله جو فضل به آهن ته الله جي رحمت به آهن. چئو اسان جا نبي الله جو فضل به آهن. باواز بلند چئو، باواز بلند هٿن کي لهرايو. چئو اسان جا نبي الله جو فضل به آهن ته الله جي رحمت به آهن. باواز بلند چئو اسان جا نبي الله جي فضل به آهن ته الله جي رحمت به آهن. فليفرحوا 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 الله جي فضل ۽ رحمت تي خوب خوشي ڪرڻ فليفرحوا جيڪو اسان سرڪار عليه الصلوة والسلام جو جي ميلاد جو انعقاد ڪري محفل کي سجائي سرڪار جا بينه برهان ڪمالات معجزات يا نعت خواني ڪندا هون يا نعتيون پڙهندا هون. مقصد چوڻ جو اهو آهي اهو شرڪ و بدعت ناهي اهو الله جي فرمان کان ثابت آهي يعني سرڪار جي آمد تي خوشي ڪرڻ الله جي فضل ۽ رحمت تي خوب خوشي ڪرڻ هي الله جي فرمان تي صحيح صحيح عمل آهي ۽ الله جي فرمان کان ثابت آهي هي الله جي فرمان کان ثابت آهي. سبحان الله. پوء چوڻو پوندو ته سني قرآن سان ته قرآن سني سان، سني قرآن سان ته قرآن سني سان. الحمدلله اسان اهل سنت جماعت، اسان اهل سنت جماعت سرڪار جي آمد جي خوشي ۾ ميلاد ملهائي. سرڪار جي آمد جي خوشي ۾ محفل سجائي. هي اسان جو شعار آ. سني معنيٰ ميلاد وارو. سني معنيٰ باواز بلند. سني معنيٰ ميلاد وارو. سني معنيٰ نياز وارو. سني معنيٰ نماز وارو. سني معنيٰ حج وارو. سني معنيٰ زڪوات وارو. سني معنيٰ پير و مرشد وارو. سبحان الله سبحان الله. ٻيو اهو به چوان ٻيو اهو به چوان سني معنيٰ تعظيم وارو سني معنيٰ تعظيم وارو سني معنيٰ ادب و احترام وارو سني معنيٰ مضبوط عقيدي وارو سني معنيٰ باواز بلند چئو مضبوط عقيدي وارو سني معنيٰ مضبوط عقيدي وارو. سني معنيٰ، سني معنيٰ محمد عربي وارو، سني معنيٰ مدني مديني وارو، سني مديني جو آ، مدينو سنين جو آ. سني معنيٰ مديني وارو، سني معنيٰ مڪي وارو، سني معنيٰ پير و مرشد وارو. سني معنيٰ داتا وارو، سني معنيٰ دستگير وارو، سني معنيٰ ڀٽائي وارو، سني معنيٰ عبدالله شاهه غازي وارو. آهي نه ائين؟ الله جي ڪامل اڪمل ولين سان سچي محبت ڪير ڪندا آهن؟ چئو سني يا رسول الله چوڻ وارا اسان حسيني ڪندا آهيون. ڪير ڪندا آهن؟ چئو اسان حسيني ڪندا آهيون. سني معنيٰ مرشد حسين قمبر واري جو غلام. غلام سبحان الله. سرڪار کي آمد. سرڪار کي خوش ڪيو پنهنجي دلبر نبي کي خوش ڪيو خوش ڪيو سرڪار کي آمد. सरकार की आमद, मक्की की आमद, मदनी की आमद। चओ मरहबा या मुस्तफ़ा, मरहबा या मुस्तफ़ा। आवाज़ बुलंद चओ मरहबा या मुस्तफ़ा, मरहबा या मुस्तफ़ा। सरकार की आमद, सरकार की आमद। चओ मरहबा या मुस्तफ़ा, मरहबा या मुस्तफ़ा, मरहबा या मुस्तफ़ा, मरहबा या मुस्तफ़ा। सरकार की आमद, मक्की की आमद, मदनी की आमद, यासी की आमद, तोहा की आमद, तोहा की आमद। मरहबा या मुस्तफ़ा, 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 मरहबा या मुस्तफ़ा। छा अर्ज़ कयमि असां अहले सुन्नत जमात या रसूल अल्लाह चवण वारा, हो चवंदा आहिनि असां बि सुन्नी आहियूं। हो सुन्नी नाहे। सुन्नी माना या रसूल अल्लाह नारे वारो। सुन्नी माना अल मदद या रसूल अल्लाह चवण वारो। सुन्नी माना अग़िथनी या रसूल अल्लाह चवण वारो आहे न? अल्हम्दुलिल्लाह असां अहले सुन्नत जमात या रसूल अल्लाह चवण वारा सरकार जी आमद जी ख़ुशी में मीलाद मल्हाए, सरकार जी आमद जी ख़ुशी में महफ़िल सजाए, सरकार अलैहिस्सलातो वस्सलाम ते दुरूद व सलाम जा नज़राना पेश करे अल्लाह जो शुक्र अदा कंदा आहियूं जो असां उन बेमिसल बेमिसाल नबी बाकमाल नबीअ जा उम्मती आहियूं, उन बाकमाल नबीअ जा उम्मती आहियूं जंहिं नबीअ खे अल्लाह ताला पंहिंजो हबीब बणाए वॾे शान वॾे मक़ाम वॾी इज़्ज़तुन आज़मतुन सां हिन दुनिया जे तख़्ते ते मबूस फरमायो आहे। चओ असांजो नबी शान वारो, आवाज़ बुलंद चओ असांजो नबी शान वारो, असांजो नबी इज़्ज़त वारो, असांजो नबी अज़मत वारो। मां चवां न असांजो नबी, तव्हां चओ शान वारो। असांजो नबी, असांजो नबी, असांजो नबी चओ अज़मत वारो, असांजो नबी चओ अज़मत वारो। सरकार अलैहिस्सलातो वस्सलाम जो मीलाद बयान करण सरकार जी सुन्नत आहे। सरकार अलैहिस्सलातो वस्सलाम जो मीलाद बयान करण सरकार जी सुन्नत आहे। सरकार जी हदीस आहे, हदीस मुबारक आहे। सरकार फरमाइन था अन अबी मूसा अशअरी कान कान रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। छा अर्ज़ कयमि सरकार जो मीलाद बयान करण सरकार जी सुन्नत आहे। साहब बयान करे थो काल कान रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम युसम्मी लना नफ्सहु अस्माअन अस्माअन काल अना मुहम्मद। सरकार पंहिंजो मीलाद पाण बयान फरमाए रहिया आहिनि। काल अना मुहम्मद व अहमद वल मुकफ़्फ़ी वल हाशिर व नबी तौबत व नबी रहमत। त रिवायत आहे अबू मूसा अशअरी खां रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जन साहब इहो बयान करे थो रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जन असांजे लाइ पंहिंजा केतिरा ई नाला बयान फरमाईंदा हुआ। सरकार पंहिंजो मीलाद हिन तरह बयान फरमाईंदा हुआ। त सरकार फरमायो काल, साहब बयान करे थो सरकार फरमायो काल अना मुहम्मद। सरकार फरमायो, सरकार पंहिंजो मीलाद बयान फरमाए रहिया आहिनि। सरकार फरमायो काल अना मुहम्मद। सरकार फरमायो मां मुहम्मद आहियां, वो अहमद मां अहमद आहियां, वल मुकफ़्फ़ी। يعني مان مقفي يعني سڀ نبين کان آخر ۾ اچڻ وارو آهيان. سرڪار پنهنجو ميلاد بيان فرمائي رهيا آهن. سرڪار فرمايو. سرڪار فرمايو، والحاشر انا حاشر والحاشر مان حاشر آهيان مان حاشر آهيان سرڪار فرمايو، مان حاشر آهيان يعني منهنجي پيروي اتباع ۾ حشر واري ڏهاڙي سڀني کي جمع ڪيو ويندو. اڳتي سرڪار فرمائن ٿا، والنبي التوبه سرڪار پنهنجو ميلاد پاڻ بيان فرمائي رهيا آهن، سرڪار فرمائن ٿا، والنبي التوبه مان نبي توبه يعني منهنجي صدقي توبه قبول ڪئي ويندي. منهنجي صدقي توبه قبول ٿيندي ۽ مان توبه ۽ مان توبه قبول ڪرائڻ وارو نبي آهيان. سرڪار پنهنجو ميلاد پاڻ بيان فرمائي رهيا آهن. سرڪار فرمائن ٿا، ونبي الرحمة سرڪار فرمايو، ونبي الرحمة يعني مان رحمت للعالمين رحمت وارو نبي آهيان. مان رحمت وارو نبي رحمت للعالمين نبي آهيان. يعني سرڪار عليه الصلوة والسلام جي ميلاد ۾ سرڪار جا ڪمالات، معجزات، بين، برهان، ولادت با سعادت جو بيان ڪرڻ سرڪار جي فرمان کان ثابت آهي. يعني سرڪار جو ميلاد ملهائي ميلاد بيان ڪرڻ، محفل سجائي سرڪار جي ولادت با سعادت جو بيان بيان ڪرڻ سرڪار جي فرمان کان ثابت آهي. سني حديث سان آهي. سني احاديث سان آهي. احاديث سنن سان آهي. جهڙي طرح سني، سچو سني، سچو سني، بوء جو ڪني نه، سچو سني اهو قرآن سان آهي، قرآن سنن سان آهي ۽ سچو سني احاديث سان آهي، احاديث سچي سني سان آهي. اڳتي سرڪار پنهنجو ميلاد ٻي حديث آ سرڪار پنهنجو ميلاد پاڻ بيان فرمائي رهيا. سرڪار فرمائن ٿا، عن ابي امامة عن النبي صلي الله عليه وسلم قال، ٻڌو سرڪار ڪهڙي طرح پنهنجو ميلاد ٿا بيان فرمائن. اڄڪلهه انڪاري ميلاد جا گهڻا پيدا ٿيا آهن. اهي ٻڌن. سرڪار پنهنجو ميلاد پاڻ بيان فرمائي رهيا آهن. سرڪار فرمائن ٿا، قال، ان الله فضلني علي الانبياء قال امتي قال امتي علي الامم. روايت آهي ابو امامه کان رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو، صحابي بيان ڪري ٿو سرڪار فرمايو، الله تعالي مون کي تمام الله تعالي مون کي تمام انبياء عليهم السلام کان زياده فضيلت شان عطا فرمايو آهي. اڳتي سرڪار فرمائن ٿا، ۽ منهنجي امت کي. سرڪار شاھ فرمايو، الله تعالي مون کي تمام انبياء عليهم السلام کان زياده فضيلت شان عطا فرمايو آهي. اڳتي سرڪار فرمائن ٿا، ۽ منهنجي امت کي تمام امتن تي فضيلت عطا فرمائي آهي. يعني سرڪار عليه الصلوة والسلام کي الله تعالي تمام انبياء عليهم السلام ۽ پوري ڪائنات کان افضل و اعليٰ، بلند و بالا شان مقام عطا فرمايو آهي. الله تعالي پنهنجي حبيب کي بي مثل بي مثال شان عطا فرمائي هن دنيا جي تختي تي مبعوث فرمايو آهي. سبحان الله سبحان الله. ذڪر ڪري چئو الله. پرچم بڻايو الله. الله. الله گهور مرشد تنهنجي سلامن کان گهور سبحان الله الله الله. جماعت صغير جلدي جلدي ويهي رهو جلدي جلدي ويهي رهو تڪڙ ۾ ويهي رهو تڪڙ ۾ ويهي رهو سڀ ويهي رهو. دوستو سڀ ويهي رهو جلدي جلدي حڪم آهي سڀ ويهي رهو ويهي رهو سڀ ويهي رهو جلدي ويهي رهو. سرڪار فرمائن ٿا سرڪار فرمائن ٿا. ام المومنين ام عائشه صديقه رضي الله تعالٰي عنها کان روايت آهي سرڪار فرمائن ٿا عن عائشه عن رسول الله صلي الله عليه وسلم عن جبريل قال قلبت مشارق الارض مشارق الارض ومغاربها فلم اجد رجلا افضل من محمد صلي الله عليه وسلم ولم ار بيتا افضل من بيت بني هاشم. روايت آهي ام المومنين اما عائشه صديقه کان بيان ڪن ٿيون رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو ته سرڪار فرمايو جبريل اچي منهنجي خدمت ۾ عرض ڪيو. اما عائشه صديقه بيان ڪن ٿيون، سرڪار فرمائن ٿا، جبريل اچي منهنجي خدمت ۾ عرض ڪيو، يا رسول الله صلي الله عليه وسلم! مان تمام زمين جي اطرافن مان تمام زمين جي اطرافن ذري ذري کي ڏٺو آهي، پوري ڪائنات کي ڏٺو آهي، پر مان محمد مصطفيٰ صلّي الله تعالٰي عليه وسلّم جن کان بهتر، افضل، ڪنهن کي به ناهي ڏٺو. هي جبريل جو عقيدو آ. جبريل ڇا عرض ڪيو، يا رسول الله مان تمام زمين جي اطرافن پوري ڪائنات جي ذري ذري کي ڏٺو آهي پر مان محمد مصطفيٰ جن کان بهتر، افضل، ڪنهن کي به ناهي ڏٺو. اڳتي جبريل فرمائي ٿو، سرڪار جي خدمت ۾ عرض ڪري ٿو، ۽ نه ئي. جبريل فرمائي ٿو، ۽ نه ئي سرڪار جي گهر ۽ نه ئي سرڪار جي گهر بنو هاشم، بنو هاشم کان بهتر ڪو گهر ڏٺو آهي. چوڻ جو مقصد اهو آهي ته هو مان پهرين حديث پڙهي، ميلاد بيان ڪرڻ سرڪار جي سنت آهي. ته يعني سرڪار عليه الصلوة والسلام جو ميلاد بيان ڪرڻ، جبريل سرڪار جو ميلاد بيان فرمايو نه ته يا رسول الله مان اوهان جهڙو پوري ڪائنات جي ذري ذري کي ڏٺو نه اوهان کان افضل ڪو ڏٺو نه اوهان جي گهر بنو هاشم کان وڌيڪ ڪو افضل ڏٺو گهر. اهو ميلاد آ نه يعني سرڪار عليه الصلوة والسلام جو ميلاد بيان ڪرڻ جبريل امين جي سنت آهي. جبريل امين جي سنت آهي ۽ سرڪار جو ميلاد شان بيان ڪرڻ مومنن جو شعار آهي، مومنن جو شعار آهي، مومنن جي نشاني آهي. تڏهن ته چوندا آهن نه سني اٿو هي ميلاد وارو آهي، سني معنيٰ ميلاد وارو، سني معنيٰ ميلادي، اسان ميلادي آهيون، اسان ڇا آهيون؟ ميلادي آهيون، اسان ميلاد ملهائڻ وارا آهيون، اسان محفل ميلاد سجائي سرڪار جا بين برهان معجزات سرڪار جو شان بيان ڪرڻ وارا آهيون. سرڪار کي بي جان شين به سڃاتو. سرڪار کي بي جان شين به سڃاتو. سرڪار کي سڃاڻي بي جان شين به سرڪار جو ميلاد ملهايو آ. سرڪار جو ميلاد ملهائي درود و سلام موڪليو آ. حديث مبارڪ آهي. حديث مبارڪ آهي. سرڪار فرمائن ٿا ته غور سان ٻڌجو حديث. سرڪار فرمائن ٿا عن جابر بن سمرة قال رسول الله صلي الله عليه وسلم غور سان ٻڌجو قال رسول الله صلي الله عليه وسلم ان بمڪة حجرا ڪان يسلم علي ليالي بعثت اني لاعرفه الان. ذرا غور سان ٻڌجو، روايت آهي جابر بن سمره کان بيان ڪري ٿو رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو مڪة المڪرمه ۾ مڪي مڪرمه ۾ هڪ پٿر آهي، سرڪار فرمائن ٿا مڪي مڪرمه ۾ هڪ پٿر آهي جيڪو اسان جي ولادت بعثت واري راتين ۾ درود و سلام موڪليندو آهي. ٻڌو ٻڌو سرڪار ڇا فرمايو مڪة المڪرمه ۾ هڪڙو پٿر آ بي جان پٿر يعني هڪ پٿر آهي جيڪو اسان جي ولادت باسعادت بعثيت واري راتين ۾ درود و سلام موڪليندو آهي. سرڪار فرمايو، اڳتي سرڪار فرمائن ٿا، ذرا غور ڪجو درود و سلام پڙهڻ وارا، درود و سلام سرڪار جي ذات تي موڪلڻ وارا، سرڪار فرمائن ٿا، سرڪار فرمايو، مان هاڻي به ان پٿر کي سڃاڻان ٿو. سرڪار ڇا فرمايو، مان هاڻي به ان پٿر کي سڃاڻان ٿو. يعني سرڪار عليه الصلوة والسلام جي ولادت باسعادت جي خوشي ڪرڻ واري پٿر کي. ذرا غور ڪجو. يعني سرڪار عليه الصلوة والسلام جي ولادت باسعادت جي خوشي ۾ خوشي ڪرڻ واري پٿر کي به جيڪڏهن سرڪار سڃاڻين ٿا ته پر جيڪو مؤمن ايمان وارو جيڪو مؤمن ميلاد ملهائي سرڪار جي آمد جي خوشي ۾ سرڪار تي درود و سلام جا نذرانا پيش ڪندو ته يقيناً سرڪار ان مؤمن کي دنيا ۾ به سڃاڻين ٿا ته سرڪار ان مؤمن کي آخرت ۾ به سڃاڻيندا بلڪه سڃاڻي سرڪار پنهنجي ان مؤمن کي پنهنجي غلام کي ڀاڪر ۾ ڪندا. جڏهن پٿر تي هيترو ڪرم آ، جڏهن پٿر تي هيترو ڪرم آ، بي جان شيء تي ايترو ڪرم آ، سرڪار بي جان شيء کي. کي سڃاڻن ٿا، پر تون ته امتي آن، خدا جو قسم آ، هتي تون پنهنجي دلبر نبي کي پڪارين ٿو، سڏين ٿو، خدا جو قسم آ، اتو گنبد خضرا مان آواز ٿو اچي، اي منهنجا غلام پريشان نه ٿي، عرض ڪرڻ، سڏڻ تنهنجو ڪم هو، هاڻي ڪم کي ٺاهڻ مان مصطفيٰ جو ڪم آهي. اهو سرڪار جو ميلاد، سرڪار جو ميلاد ملهائڻ اها الله جي سنت آهي. تمام موضوع لنبو ٿي ويندو. عالم ارواح کي ياد ڪر. الست بربڪم. وڏو تمام وڏو موضوع آ. ميلاد ملهائڻ. الله جي سنت آ ۽ ميلاد ملهائي خوشخبري ڏيڻ ومبشرا برسول ياتي من بعد اسمه احمد ۽ خوشخبري ڏيڻ پيغمبر حضرت عيسيٰ عليه السلام جي سنت آهي يعني ميلاد ملهائڻ الله جي سنت آهي محفل ميلاد جو انعقاد ڪرڻ الله جي سنت آهي ان محفل ميلاد ۾ خوشخبري ڏيڻ پيغمبر نبيء جي سنت آهي ۽ ميلاد بيان ڪرڻ سرڪار جي به سنت آهي ته فرشتن جي به سنت آهي. ميلاد ملهائڻ تمام اولياء صالحين صادقين ملهائيندا آيا آهن، ملهائيندا آيا آهن، اهو سلسلو هلندو اچي ٿو، اهو سلسلو هلندو اچي ٿو، اهو هلندو ايندو، انشاء الله قيامت تائين اهو سلسلو ميلاد وارو جائز رهندو. قائم رهندو ۽ جائزه بدعت شرڪ ناهي اهو الله جي قرآن فليفرحوا کان ثابت آ الله تعالي فرمائي ٿو قل بفضل الله وبرحمته فبذلک فليفرحوا هو خير مما يجمعون. اهو قرآن کان ثابت آ الله جي فضل ۽ رحمت تي خوشي ڪيو الله جا فضل به سرڪار عليه الصلوة والسلام آهن ته الله جي رحمت به سرڪار عليه الصلوة والسلام آهن ته الله تعالي فرمائي ٿو هو خير مما يجمعون جيڪو ڪجهه دنيا دولت جيڪو ڪجهه گڏ ڪيو اٿو، جيڪو ڪجهه گڏ ڪندو، جيڪو ڪجهه گڏ ڪيو اٿو، هر شيء، هر خوشي کان وڌيڪ اهو تنهنجو ميلاد ملهائڻ آ. محفل ميلاد جي محفل سجائي ميلاد بيان ڪرڻ ان دنيا دولت، دنيا جي هر خوشي کان افضل و اعليٰ، بلند و بالا آهي. سرڪار ڪي آمد مرحبا مرحبا چو مرحبا يا رسول الله سرڪار ڪي آمد چو مرحبا يا رسول الله باواز بلند چو مرحبا يا رسول الله مرحبا يا حبيب الله مرحبا يا رحمة للعالمين مرحبا يا شفيع المذنبين. سرڪار ڪي آمد چو مرحبا مرحبا يا مصطفيٰ مرحبا يا مصطفيٰ هٿن کي لهرايو لهرايو هٿن کي پرچم بڻايو محمدي پرچم بڻايو اڄ هٿ حسينين جا آهن ائين سمجهو هڪڙو هٿ حسيني آهي ته ٻيو هٿ محمدي پرچم آهي چو مرحبا يا مصطفيٰ مرحبا يا مصطفيٰ مرحبا يا مصطفيٰ سرڪار ڪي آمد چو مرحبا لجپال ڪي آمد مڪي ڪي آمد مدني ڪي آمد چو مرحبا يا مصطفيٰ مرحبا يا مصطفيٰ مرحبا يا مصطفيٰ مرحبا يا مصطفيٰ. هاڻي اهو نعرو سمجهي ته ويا هوندؤ. چوڻ جي ضرورت ناهي. مزاج حيدري ٿي ويو آ نه. مزاج حسيني ٿي ويو آ نه. آهي نه. بلند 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 آواز سان بلند آواز سان. حيدر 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 آواز گونجي للڪار. شاهه مرد شير يزدا قوت پروردگار لا فدا الا علي لا سيف الا ذوالفقار حيدر حيدر حيدر. جهومو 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 حيدر. ذڪر علي عبادت، سرڪار جو فرمان آ مولا علي جو ذڪر ڪرڻ به عبادت آهي، انهن جي لاء فرمان آ جيڪو نماز وارو آ، جيڪو روزي وارو آ، جنهن ۾ نماز نه آهي حيدر حيدر ڪري ٿو اهو ڪوڙي ڪوڙي جو پٽ آهي، الحمدلله سني يا رسول الله چوڻ وارو اسان حسيني مولا علي جا آهيون، مولا علي اسان حسينين جو آهي، حيدر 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 حيدر. سرڪار ڪي آمد سرڪار آواز بلند آواز بلند سرڪار ڪي آمد سرڪار ڪي آمد مرحبا مرحبا يا مصطفيٰ مرحبا يا مصطفيٰ مرحبا يا مصطفيٰ مرحبا يا مصطفيٰ آواز بلند لهرايو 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 مرحبا يا مصطفيٰ مرحبا يا مصطفيٰ مرحبا يا مصطفيٰ مرحبا يا مصطفيٰ مرحبا يا مصطفيٰ.